السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ كم سجاد ار، ورجعت لكم بفيديو جديد من لعبة ماينكرافت. واليوم الفيديو يا شباب بسيرفر ستون كرافت، الحلقة 16 يا شباب. طبعا اليوم الفيديو يا شباب راح امقلب جميع اعضاء السيرفر كلهم يا شباب. ف okay، لان شنو؟ لان اول شي فجروا بيتي، وبالبيت الجديد سووا لي هم مقلب وقتلوا جميع حيواناتي وسرقوني وكل شي سووا. يعني تريدون اسكت؟ والله انيهم. okay شباب، نجيب ال fireworks. طبعا اكو مشاريع، خلنا اراويكم اياها. يلا 3 2 1 let's go. تين تين تري تين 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 تري تين. شوف شباب، لحظة، هاي المبروك مال 1K، هاي قديمة بس هاي جديدة. شوف شباب، هاي توفيق سواها 2025، وشجرة الكريسماس، وهنا هدية هاي، وهنا ما اعرف شنو مسوي. فالمهم كلهم راح امقلبهم. هذا snowman، هذا snow golem. Wow، okay شباب. المهم يا عيال، شنو هذا؟ شجرة الكريسماس مال توفيق. Okay، طريق شال التوفيق الطريق، قال راح اسوي طريق جديد. طبعا منطينا هدايا الشباب. Okay نروح للبيت. شنو هذا؟ هذا شنو؟ What؟ هول حيواناتي؟ What؟ شنو؟ شنو ذني؟ شنو هاي الهدية؟ هدية من عمك توفيق. ترى من نفسك توفيق، أنا عمك مش أنت عمك. ما المهم هو مطينا هدية، خلينا نفتحها. يلا 3 2 1. طبعا اي ليش ما يشتغل هذا؟ اعتقد كلوب والله. لا والله ما يشتغل. يلا عادي. المهم مطينا هاي الهدية، هدية من عمك توفيق بمناسبة ال1000 متابع. اوه شكرا. منطينا ابو صابر، صار عندي 2 ابو صابرز. يلا thank you. شنو هاي الصناديق؟ هذا الاغراض هو المضرط. شباب اذا يعني المهم عندنا هاي هدية ثانية. خلنا ناكل هاي شوية. انا هيلوف، اسف لي شكيت بتوفيق، انا بندني من السيرفر ورجعت لك اغراضك. اوه لا لا توفيق، لا لا اقسم بالله هيلوف طيه والله. هو يعني البارحة دخلنا voice عشان قلت له منو صارت اغراضي اللي وهاي السوالف من بيتي وادواتي، يعني انا حطهم بالبيت، ف يعني صارت مشكلة. لحظة، هذا مالي والله، هذا مالي، هذا مالي، هذا مالي. هاي مد، لا انا ما عندي هذا، هذا نفسنا بس مغيرين اسمه. What؟ ما عندي هيجي. يلا لا عبالكم خلينا ننام سرقان. هدية بمناسبة الكريسماس من عمك توفيق. توفيق ال noob، توفيق لك noob، توفيق ال noob. Okay شباب، وصلنا هذا الفيديو لايكات اشتراكات جيب السيف، جيب البيكاب. طيب ندمجهم تو، اما بعد ما يصيرون. انا نشوف الحل شلون يصيرون. هذا ال axe مالته والله، هذا ال axe خرافي، بس رجعتن والله. مو لا والله مو قوي، تعب يعني والله تعب. هذا ال axe بي جبته من ال Enderman farm، بس راح تقول غير رحت لها بطريقة. المهم نفتح الهدية، هدية بمناسبة الكريسماس. توفيق احترم نفسك، لا اجلدك ولو اليوم راح اسوي لك مقلب خفخوفي مخفوفي. Oh my God، شنو هاي؟ توفيق، منين لك الموارد؟ توفيق، تكلم، منين لك الموارد؟ Okay، لا لا، ما الفحم، والله هذا الشيء عادي. Stack netherite، stack ancient debris، نص stack ancient debris. شنو هاي؟ هو ال inventory خلاص. السلام عليكم. ضم الموارد الزينة. والله انا غني. جيب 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 يا ورع، جيب جيب الفاروكس. فاروكس انطينا shulker box، هاي ما نحتاج. جيب داين هنا. لحظة مني، جيب هاي وجيب هاي. المهم، لحظة، شبيك؟ جيب ذني وجيب ذني وجيب ذني. الله، هذا والله هذا شبي فرق. هنا عندنا اصلا صناديق. اوه، مطين الفوزيات همه. والله شوف، اوه، ظل نذني الهوي. يلا خلينا هلا، هذا مالي يا معود. ظل بس الهوي، الهوي ما احتاجه. المهم، نجيب الموارد هاي كلها كلها. وعندها همينة بالهذا بال shulker box عندي كل أوه. جيب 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 جيب. اليوم شي خلص كم من عندي اليوم. سوف فوزيات. يلا طلع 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 لك، طلع فوزية، طلع طلع لك فوزية. مات مات. هي اي، النت فصل ولا ايه؟ ما فصل النت. لا لا، زين زين النت. المهم، جيب ال shulker box. يفتح، افتح يا ورع، افتح يا ورع. ليش ليش بس اريد افتهم ليش ليش من اريد اصور يفصل النت؟ ما اعرف والله، بس انتم لو انا صراحة عندي هاي الشغلات. اجيب اكو اشياء والله مخليها هنا بس ما اتذكر. لا لا، مو خلي minecart. ها؟ لا، جب هنا، اعتقد هنا هنا هنا. اي وين هذا الراس مالتي؟ والله وينهم؟ والله ما ادري وين. راجل بريد هنا. اي والله كان عندي اغراض، ما اعرف، الله اعلم. جوز راحوا، ندور عليهم، والله ندور عليهم وياكم. الفاروكس ما اعتقد هذا بيمشي. صدق الكلب مالتي وين؟ والله ما ادري. حتى. ايه gunpowder. والله ما يلا يلا عادي عادي، ما باريكن. المهم اول شخص راح فجرة شنو؟ راح اروح لي هو ادم النور. ذني الاشياء مالتي. لحظة لحظة لحظة. هذا جاسم سلو. okay اول شي راح اسوي بيه، والله ادم ساحب عن السيرفر فراح امقلبه. وش نسوي؟ بس لازم اخلي الجواهر فيه. okay هنا ضعيف. طفى السيرفر، مو طفى السيرفر، نت فصل. والله عنده حظ ادم. يلا دخلنا please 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 please. يلا no connect، no connect. يلا اي دخلنا على السيرفر please. yep يلا تعال يلا 3 2 1 let's go. يلا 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 نت please please. ايه يلا please. والله شباب النت ضعيف. ايه يلا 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 please please. والله شباب النت عنده ضعيف ومثل ما جاي تشوفون. فما ادري. okay شباب شغلنا، اشتغل please please please. Please. Okay شباب، مثل ما جاي تشوفون رجعنا النت واخيرا. الله، يلا نحط TNT جوا. ما ادري اضغطها اني. لان انا شبعان. راح اهم احط كل شيء داخل. شو رايكم؟ والله الا اليوم الفيديو على مود لا تندقون بيه، على مود تعرفون. المهم شو رايكم افجرها؟ لا هذا بصراحة مفجرين له وايد. هل هذا بيته؟ فهذا بس تهديد بسيط إله. آدم دير بالك تندق بيه بعد، لا تتعارك بيه ولا. المهم نروح مصطفى ساعد عن ال server صراحة، روح التوفيق. اوه شباب، هذا ال skin جدا عاجبني افجره لان والله طلع لنا جداحة جداحة يا ولد. دقيقة جداحة جداحة. ايه جداحة. شنو هذا؟ fortune لو purchase. Okay جيب لنا iron. اول شي iron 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 iron. Yep هذا ال iron. Iron يور وين ال iron؟ هاي iron. جيب ال iron. Thank you. جيب ال iron جيب ال iron. البس توتم يا البس totem. Okay نروح لاقرب gravel gravel gravel. Gravel please. Gravel دا ماكو gravel دا. Gravel please. دا ماكو please gravel. Gravel please. Please gravel. والله محتاج والله. هسه انتم اذا تجبرونا انزل والله والله من بداية. Gravel please. اوه شو جنبي؟ ايه هذا لا مو silk touch اريده. لا please. واخيرا والله معاناة. Okay. نجيب هذا، ما نحتاجه هذا. والله يعجبنا افجره. كيف في كيف اريد جوا. والله افجر، عجبوني افجر. هذا الشيء ما عاجبني من بداية. شوف حتى من هنا ما كان سواء هذا يعذرني فيه. يلا جاهزين؟ قاعد اصور. هلا، يسلم عليكم استاذ ريبو. المهم والله فجر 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 فجر. بس رجليه. فجر. فجر فجر والله فجر فجر. قدرنا توفيق صلحها. اريد افجرها والله ما اقدر هذا الشيء، حلفت والله العظيم. بس اذا غلطت block كذا block block. السلام عليكم. Okay يلا سوينا هذا ريبو يا ريبو هيك. الله اسف يا اخوي. يلا هي انا النقدتكم مو النقد. أز والله اخوي اعذرني هالشي لو كملنا مني. شوف توفيق، انا اكو شي ما عاجبني اريد افجره بما انه انت اعطيتني هدية فانا راح افجر لي شي خفيف، يعني انت ما تحتاجه. شنو هذا؟ اريد فشي اريد قوة توفيق. راح افجر لك هذا البيت، صراحة ما عاجبني، بس راح اخذ الشاكرات مو لي والله، احطهم هنا لا تخاف. بس والله كان كلمة. جاهزين شباب حتى نفجر بيت توفيق الصغير؟ فيلا 3 2 1 يلا نحط الTNT نترسه ولا والله يلا. توفيق اسف والله اخوي، لان انتم صراحة حبيبي والله. راح اراويكم من سجاد وار ملك. والله 7 TNT يا اخوي لحظة ثمين. لا ذا 7 TNT لل iron farm. يلا 3. لا والله آسف. والله اسف، اعذروني شباب، اعذروني شباب، والله اسف، اعذرني توفيق. ايش صار والله بعدين نصلحها، بعدين نصلحها، اسف والله، بعدين خويا توفيق بعدين نصلحها، والله اسف. ال iron farm هاي ما تفيد، خل افجرها لكم تدللون، راح افجرها تفجير كلش قوي وناري وفاري. يلا اطري فجري، يلا يلا 3 2 let's go. حتى هاي اللافا. المهم توفيق كملنا هيلو، فهم خلصنا من عنده. بعد من توفيق وهيلو ومصطفى، عبالك ما انساك حبي. هسه تعرف راح ما عاد بس الانتكريست. انا ايش راح اسوي له؟ ما اخليه هو يفجر، يجي هو يسحب عني علي ال server. هاي هو يسحب على ال server، وانا شو اسوي؟ ايش قد كم ادخل في الجمع 5 obsidian. يلا 1 2 3 4 5 5 6 11 12. اصلا عندي جيبه. انا ما اخرب. okay شباب، جاهزين حتى نفجر ونفجر من مقلب مصطفى. يلا 3 2 يلا مصطفى. طبعا انطيته هدية، يعني نسيت ما انطيته بفيديو الهدايا، فهاي الهدية جبت له هدية من حسين I love you. والله حبه مصطفى، بس هو noob ما يدخل ال server. اغراضك والله افجرهم خوي، لان ال server راح ينتهي. شو اسوي والله عندنا مشاريع هواي. المهم هو حصاني خوي والله هذا واجب الصراحة، يعني يعجبني فجر الحصان. جيب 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 جيب. ما راح اسوي شيء. هنا من كلش ما راح من المنطقة. ذني مصطفى كان صار والله. لحظة هذا يمكن هذا الفيديو راح اتعاقب عليه من الشباب. ما تفجر مناطقنا، انت تعرف جو TNT gravel و sand. والله افجر منطقة، اعذروني شباب كيف اليوم انا عاجبني افجر المنطقة وافجرها. العدة طبيعتي والله يا معود، عندي تصوير انا ادري يا معود، عندي تصوير عندي. تمام gravels اقصد sand. يلا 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 عندي lag، بس خل افجرها، بس خل افجرها يا معود. كله فجرها وانا قاعد بس تفجيرات. يلا يلا please افتح ال ender chest. Gravel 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 gravel. Excuse me زمو gravel please. والله عندي gravel بس عندي، شفتوه والله ببداية الفيديو. ايه gravel نعم. ايه gravel please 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 gravel يا معود. Gravel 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 please. هذا اللي gravel مو gunpowder. Gunpowder وين ال gunpowder؟ محتاجين 8 gunpowder، وانا صار لي ساعة gravel gravel. ايه ايه هذه حالة اصنع اصبر نكتب TNT TNT. هي بس وحدة صير بس وحدة تصير. يلا جاهزين حتى نفجر هذه المنطقة ونخلص من شرها. 3 2. انتصرنا يا شباب. Relax. انتصرنا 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 انتصرنا. والله افلت حتى حصانك. هذا الحصان حصان مصطفى. يلا ابلع ابلع اكلني تونس تونس بيني. انت شو وقت تموت؟ روح بابا طولتها. Okay شباب وصلنا لنهاية الفيديو، اتمنى عجبكم هذا الفيديو، لا تنسون ال like والاشتراك وتفعيل جرس الاشعارات، وبس اشوفكم بالحلقة الجاية. ما ادري شنو راح يصير في هاي الحلقة، والله يمكن الشباب راح يسوون بي هواي شغلات، يعني حبيبي والله راح يفجرون منطقته وكل شيء. شباب اتشاقى وياكم وامزح وياكم، لا تسوون بي مقلب، هذا رد الاعتبار، لا تسوون بي مقلب والله افجر الدنيا كلها، لان هذا الشغل ما باقي له كم يوم ونخلص نوصل حلقة 20 من ال server. وبس مع السلامة، الله وياكم، like واشتراك.